ساد موبائل ئي بند ڪرين موبائلون بند ڪيو. الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله پاڪ جل جلاله اسان کي هي ستي ڏني آ ستي جيئن شاهه لطيف چيو آ نه تو ڪيئن جيء جڏو ڪيو جا ستي هئي سور جي سا هئي انهن وٽ. الله ٿو چئي ته تون پريشان ڪيئن ٿيو آهين؟ ڇو تون گهر ۾ پريشان آهين؟ ڇو توکي رزق جي تنگي آ؟ ڇا جي ڪري تون پنهنجي زندگيء ۾ اها ڊپريشن ۾ پئجي ويو آهين؟ اصل ۾ ستي سور جي هي آ. هن ۾ توهان جو سڄو علاج آ. جيڪڏهن توهان هن کي پڙهي، سمجهي، عمل ڪرڻ جي ڪوشش ڪندؤ توهان جا سور لهي ويندا. گرنٽي آ الله جي. تنهن جي ڪر سوال آ ته جيڪڏهن ڇا توهان پنهنجي مال ۾ برڪت ۽ اضافو چاهيو ٿا ته رسول الله صلي الله وسلم فرمايو صحيح بخاري ۾ رسول الله وسلم فرمايا ته هر روز جڏهن ماڻهو صبح ٿيندي آ ته ٻه فرشتا آسمان مان لهندا آهن انهن مان هڪڙو چوندا، اي الله! جيڪو تنهنجي رستي ۾ خرچ ٿو ڪري ان کي ڏي، وڌائي ڏي. ۽ ٻيو فرشتو چوندا، اي الله! جيڪو تنهنجي رستي ۾ خرچ ڪرڻ کان روڪي تنهنجو مال تباهه ڪر. پهرين ستي ۽ پهريون ڏس آ ته ڏيو ته وڌو، ڏيندؤ ته وڌندؤ. ڪنهن کي ڏيندؤ؟ اهڙي نموني سان ڏيو ته جيئن اهو ماڻهو پنهنجي پيرن تي بيهي. بيمار آ ته علاج ڪرايو. جيڪڏهن هن کي گاڏڙو ڪونهي ته ننڍڙو گاڏو وٺي ڏيوس. پنهنجي پيرن تي بيهي. اهو وڏي ۾ وڏو ثواب آ. ڇو ته هڪ دفعو پيرن تي بيهي ويو جيستائين مرندو نه تيستائين توهان کي اجر پيو ملندو. پر جي ڀت جي ديڳ لاهي ڇڏيندؤ پاڙي ۾ ته اهو ته کائي ختم ڪري ڇڏيندا. بس. تنهن جي ڪري ديڳن لاهڻ جي مقابلي ۾ ڪنهن جو علاج ڪرايو، ڪنهن جي مدد ڪيو، تنهن جي ڪري هڪڙو فرشتو صبح جو لهي ٿو، الله سائين کي چئي ٿو، الله سائين جيڪي تنهنجي رستي ۾ خرچ ڪندا ان کي وڌائي ڏي. وري ٻيو فرشتو ٿو چوي ته جيڪو الله جي رستي ۾ روڪين ٿا معنيٰ کيسو ٿا پنهنجو ڀرن، انهن جو مال تباهه ڪر. جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو جڏهن انسان فوت ٿي ٿو وڃي ته ان جو رجسٽر جيڪو آهي نه اهو لاڪ ٿي ٿو وڃي. بس هاڻي قبر ۾ وڃي يا جٿي به آهي جيترا نمازن پڙهڻ جي ڪوشش ڪري قسم کڻي ذڪر ڪري هڪڙي ذري ڪانه وڌندي نه وڌندي ته باقي ٽي عمل اهڙا آهن پاڻ صلي الله وسلم فرمايو جو هن جي عملن ۾ اضافو ٿئي ٿو نمبر ون صدقو جاريه هن مرڻ کان کان مرڻ مري ويو پر هتي ڪو اهڙو ڪم ڪري ويو آهي جنهن جو ماڻهن کي بينيفٽ ملي ٿو مثال طور هڪڙي ٽي بيء واري جو علاج ڪرايو ويو. اهو صدقو جاري آهي. جيستائين هو ٽي بي وارو صحتمند هوندو، پنهنجو ڪمائيندو، ٻچا پاليندو، هن کي فائدو ٿيندو. ڪو اهڙو کوهه کوٽري ويو آهي، جنهن مان ماڻهو فائدو حاصل ڪن ٿا ته جيستائين اهو هوندو کوٽيل تيستائين هن کي فائدو پوندو. ۽ اهڙو علم جو ماڻهن کي فائديمند هجي. اهڙو علم ڇڏي ويا، اهڙو ڪتاب لکي ويا، ڪو درس ڪري ويا، يوٽيوب تي اهڙي ڪا نصيحت ڪري ويا ۽ نيڪ اولاد جو هن جي لاء الله کان دعا گهري. اهي ٽي عمل آهن، انهيء کان سواء ٻيو ڪجهه به ڪونهي ڪو. ڪجهه هن کي ڪونه ملندو. ڇا توهان الله تعاليٰ جي ويجهو ٿيڻ چاهيو ٿا ته الله توهان سان راضي ٿي الله توهان سان محبت ڪري؟ رسول الله صلي الله عليه وسلم فرمايو، نبي ڪريم فرمايو ته ٻانهو پنهنجي رب جي ويجهو سڀ کان ان وقت هوندو آهي جڏهن سجدي ۾ هوندو آهي. تنهن جي ڪر توهان سجدي ۾ ڏاڍيون دعائون گهرو. الله کان وڌ ۾ وڌ دعائون جڏهن توهان رات جو نفلي نماز پڙهو ٿا سجدن ۾ الله کان ڏاڍيون دعائون گهرو ڇو ته ان توهان سان الله ويجهي ۾ ويجهو آهي. ڇا توهان چاهيو ٿا ته توهان جيڪي دعائون گهرو ٿا قبول ٿين؟ انهن جو به الله جي رسول سان ستي جا سور جي ته الله ۽ الله جي رسول وٽ هئي نه. سو فرمائي ٿو ته نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته جيڪڏهن ڪو مسلمان پنهنجي اهڙي ڀاء جي لاء دعا ڪري ٿو جيڪو موجود ڪونهي پر پٺ دعا گهري ٿو ته فرشتو چوي ٿو ته جيڪو تو پنهنجي پر پٺ پنهنجي ڀاء جي لاء دعا گهري آ الله توکي به اهو ئي ڏيندو. انهيء کان پوء ڇا توهان پنهنجي گناهن جي معافي چاهيو ٿا چاهي ڪيترا به هجن؟ ته اها به هڪڙو نسخو کپي، انهيء جو به اسان کي علاج کپي ۽ اهو علاج ڪٿان ملندو؟ قرآن مان ۽ رسول الله صلي الله عليه وسلم جي چوڻ مان. رسول فرمائي ٿو صحيح بخاري ۾ رسول الله فرمائي ٿو جيڪو شخص ڏينهن ۾ سو دفعا سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم پڙهندو ته ان جا گناهه ان ڏينهن جا ڊهي ويندا چاهي سمنڊ جي جهاڳ جيترا هجن ۽ اهو جيڪو سبحان الله وبحمده سبحان الله عظيم ايٽم بم جي طاقت رکي ٿو انهي جي باري ۾ رسول الله صلي الله عليه وسلم فرمايو ڪلمت ڪلمتان حبيبتان الي الرحمان اهي ٻه جملا آهن نه سبحان الله وبحمده هڪڙو جملو ۽ سبحان الله عظيم ٻيو جملو رسول الله فرمايو ته ٻه جملا هڪڙا اهڙا آهن پنهنجو ته حبيبتان الي الرحمان الله کي ڏاڍو وڻن ٿا ۽ ٻيو ثقيلتان في الميزان ۽ انهن جو وزن ڏاڍو آهي تارازيء ۾ ۽ خفيفتان علي اللسان ۽ پڙهڻ ۾ آسان آهن زبان تي. ڪهڙا آهن؟ سبحان الله وبحمده سبحان الله عظيم ۽ اهو ڪير ٿو چئي جيڪو سو دفعا گهٽ ۾ گهٽ پڙهي ته ان جا گناهه ائين معاف ٿيندا چاهي ڪيترا به هجن. انهيء لاء الله تعاليٰ فرمايو آهي ته جيڪڏهن توهان کي پريشاني تڪليف آهي فان مع العسر يسرا تڪليف ٿيندي پر وري ڪجهه وقت کان پوء آساني ٿي ويندي. تڪليف ڏيندو آهي الله آزمائڻ لاء ليڪن ڪو ايترو ڪونه ڏيندو جو صفا ان کي پيڙي ڇڏي ماري ڇڏي نه وري پنج مهينا مهيني ڏيڍ کان پوء الله آساني ڪندو تنهن جي ڪر توهان کي به کپي ته ڪنهن ماڻهوء کي تڪليف نه ڏيو جڏهن رسول الله صلي الله عليه وسلم معاذ بن جبل جڏهن ويو پئي ته ان کي ڇا چيائين؟ چيائين يسرا ولا تعسرا جيڪي ٻئي ڄڻا ها چوڻ لڳو ته ته جيڪو فرمايائين ته توهان ٻئي جيڪي آهن سي اتي وڃو ٿا ان ملڪ ۾ توهان کي اسان مقرر ٿا ڪيون گورنر ته اتي ماڻهن سان آساني ڪجو ڏکيائيون نه ڪجو و بشرا ولا تنفرا ماڻهن کي دين جي باري ۾ خوشي خوشي ڏجو خوشخبري ٻڌائجو نفرت نه ڏيارجو و تطاوع ۽ رغبت ڏيارجو دين تي فرمايو رسول الله صلي الله عليه وسلم تنهن جي ڪري چئي ٿو دين ۾ سختي ناهي. مثال جي طور عشاء جي اذان اچي وئي آهي ليڪن جيڪڏهن توهان جي آڏو ماني اچي وئي آهي اذا حضر العشاء فاقيمت الصلاة فابدؤوا بالعشاء ته پهرين ماني کائي بس ڪيو نماز پوء پڙهو ائين ته ماني کي ڇڏي هليا وڃو. هاڻي ڳالهه ٿي پيدا ٿئي ته الله تعاليٰ قانون ڏنو آهي قرآن ۾ هڪڙي شيء جو الله فرمائي ٿو ان سعيڪم لشتيٰ چي توهان جا عمل مختلف آهن ڪو ڪيئن ٿو ڪري ڪو ڪيئن ٿو ڪري ڪو ڪيئن ٿو ڪري هر انسان جو زندگي گذارڻ جو پنهنجو طريقو آهي فاما من اعطيٰ پر جنهن الله جي رستي ۾ ڏنو ڪنهن کي ڏيندو سڀ کان حق غريب مٽن مائٽن جو آهي معنيٰ ڪنهن کي تڪليف مان ڪڍيو ڪنهن جي ڪيو واتقا ۽ الله تعاليٰ کان پرهيزگاري اختيار ڪيون وصدق بالحسنيٰ ۽ هر نيڪيء جي ڪم کي سچو سمجهو ته اهو مان ڪندس ته مون کي فائدو پوندو فسنيسره لليسريٰ ته پوء الله چئي ٿو مان سڀ ڏکيائون ان جون ختم ڪري آساني ڪندس گرنٽي. ليڪن فاما من من بخل واستغنيٰ ۽ جنهن ڪنجوسي ڪئي، ماڻهو مري پيو ٿو، ٽي بيء جو مريض آ، پر کيسي ۾ پئسا پيا ته ڪڪڙ ويڙهائيندو، ٻيون شيون ڪندو، دوستن جون دعوتون ڪري اتي پنج پنج ڏهه هزار ضايع ڪري ڇڏيندو، پر ان ماڻهوء جو خيال نه ڪندو ۽ لاپرواهه ٿيندو، وڪذب بالحسنيٰ معنيٰ هر نيڪ ڪم کي سٺو ڪونه سمجهندو، فسنيسره للعسريٰ ته پوء ان آساني ختم ڪري ان لاء ڏکيائيون پيدا ڪندو. ڏکيائي ڇا آهي؟ رزق ڇا آهي؟ رزق آهي جيڪو ماڻهو کائي هضم ٿو ڪري، رزق آهي جيڪو توهان پائي ڪپڙا چوڙيو ٿا ۽ رزق آهي جيڪو توهان ڪنهن جي مدد ڪئي الله وٽ توهان جو رڪارڊ ٿيو. ان کان علاوه ٻيو جيڪو پئسو ڇڏي مرو ٿا الائي چور کڻندا، توهان جو اولاد کڻندو، اولاد نشا ڪندو، رنڊيون ويهاريندو، ڇا ڪندو خدا کي خبر آهي. توهان جو رزق اهو آهي ٽي شيون، تنهن جي ڪري الله فرمائي ٿو ته توهان اهو ڪم ڪيو. تنهن جي ڪري الله تعاليٰ هن جيڪو قرآن شريف ڇا آهي؟ قرآن شريف آهي ڪلام الله معنيٰ الله توهان سان ڳالهائڻ چاهي ٿو. God wants to talk to you الله توهان سان گفتگو ٿو ڪري. توهان ڏي ڪير وزير فون ڪندو ته ٽپ ڏئي اٿي بيهندا آهيو پر هي خالق ڪائنات توهان سان ڳالهائي ٿو توهان ڪڏهن ٻڌو ٿا ته ڇا ٿو چئي جي نه ته پوء سزا ته ڏيندو نه هاڻي الله اسان سان ڳالهائي ويٺو اسين ان کي ٻڌون ڪون ٿا يا ٻڌون ٿا ته سمجهون ڪون ٿا ته ڇا ٿو چوي ان جي سزا ٿو ڏئي چئي ٿو ومن اعرض عن ذڪري ذڪر هن قرآن جو نالو آهي جيڪو هن کي لاپرواهه ٿي ويندو هن قرآن کان اجنبي ٿي ويندو فان له معيشة ضنڪا ته ان جي مان رزق تنگ ڪري ڇڏيندس. ۽ رزق ڪهڙو تنگ ٿيندو؟ انهن ٽنهي شين مان، کائڻ مان، ڪپڙي مان ۽ آخر جو ڪجهه. کائڻ جو مطلب آهي ته هوندس ارب پيا، ليڪن اهڙيون بيماريون لڳندس جو ڪا به چڱي شيء کائي ڪونه سگهندو. وڌ ۾ وڌ جوئر جي ماني ساڳ جي پاڻي ۾ ٻوڙي کائيندو. اٿس ارب، پوء ڪهڙو فائدو؟ ته چئي ٿو منهنجو رزق تنگ ڪنس، و نحشره يوم القيامت اعميٰ ۽ پوء قبر مان جڏهن اٿندو ته مان انڌو ڪري ڇڏيندوسانس. هاڻي توهان سوچيو ته هڪڙو ماڻهو مان ڏس مثال طور ڏسان ويٺو پر جي قبر مان انڌو ٿي اٿندس ته مان چوندس ته منهنجي مائٽن کان پڇندس جيڪو ڀرسان ادا تون ڪير آهين؟ اڙي مان تنهنجو ڀاء آهيان ننڍو، تون به انڌو آهين؟ چيو نه ادا مان ته ڏسان ٿو. ٻيو هي ڪير آهي؟ هي تنهنجي ماء اما، تون به انڌي آهين؟ چيو نه مان ته ڏسان ٿي. ته پوء چوندو قال ربي اي منهنجا رب سائين لم حشرتني اعميٰ مون کي ڇو انڌو ڪيو اٿئي؟ مون کي تو انڌو ڪيئن ڪيو آ؟ قد ڪنت بصيرا آئون دنيا ۾ اکين وارو هوس. الله کان پڇندو ته منهنجو ڀاء به انڌو ڪونهي، ماء انڌي ڪونهي، هيڏانهن ڀيڻ قبر مان اٿي آ انڌي ڪانهي، اوچتو مان ڪيئن انڌو ٿي ويس؟ ته الله کان پڇي ٿو، قال ربي لم حشرتني اعميٰ، تو مون کي ڇو انڌو ڪري قبر مان ڪڍيو آ، وقد قد ڪنت بصيرا، آئون ته دنيا ۾ ڏسندو هوس. ته الله ڇا ٿو چئيس، قال ڪذالڪ آتتک آياتنا، چئي ٿو آئون توسان ڳالهائڻ جي ڪوشش ڪئي، آئون توکي قرآن جون آيتون موڪليون، فنسيتها، تو ان کان لاپرواهه ٿي وئين. فڪذالک اليوم تنسيٰ تنهن ڪري اڄ اسان به توکي لاپرواهه ٿي ويا آهيون ۽ توکي وساري ڇڏيو آهي تڏهن مان تنهنجون اکيون ڦريون آهن. تنهن جي ڪري هن الله پاڪ کي اسان کي ٻڌڻو پوندو ۽ جيڪي نٿا ٻڌن انهيء جي لاء مولانا عبيدالله سنڌي چيو آهي ته ظالين ڪنهن کي ٿو چئي؟ چئي ٿو ته اهڙا ايسي هي جو لوگ ڪهتي هين ڪه اس زماني ۾ ڪوئي شخص قرآن حڪيم ڪو نهين سمجھ سڪتا وو به ظالين هي جيڪو ماڻهو چوي هاڻي جڏهن هن جو ترجمو ٿي ويو آهي ۽ تان سنڌيء ۾ پڙهي ۽ چئو ته سائين ڏکيو آهي مون کي ڪونه ٿو سمجھ ۾ اچي هاڻي مان وچان کوليو آهي نه مون وٽ عربي قرآن آهي مثال طور مان هتان ٿو ڪڍان الله فرمائي ٿو ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم وچان نڪتي آهي نه ترجمو آهي ته الله کان سواء جن کي سڏين ٿا جيڪي مري چڪا آهن نه توهان کي هاڻي هن کي پاور آ جو توهان کي پٽين نقصان ڪن نه توهان کي نفعو ڏين پر ڇا ٿا ماڻهن کي ڌوڪو ڏئي چون چوندا جو ڏوڪڙ وجهو پيتيء ۾ هؤلاء شفعاؤنا عند الله چوندا هي الله کان ڪم ڪرائي ڏيندا توهان کي قل اتنبئون الله چي انهن ماڻهن کان پڇو ته ڇا توهان الله کي ٿا خبر ڏيو بما لا يعلم في السماوات ولا في الارض جو الله کي هن ڳالهه جي خبر ناهي ته اهو ڪم ٿئي ٿو سبحانه الله اهڙن عيبن کان پاڪ آهي هو ته ساهه جي رڳ کان ويجهو آهي توهان ڳالهايو ته توهان کي ٻڌو ٿا ته اهو توهان اهو ڪهڙو ڪم ٿا ڪيو وتعالي عما يشرڪون الله جو شان اوچو آهي اهو توهان شرڪ ٿا ڪيو ڪير ٿو چئي ته اهو شرڪ آهي؟ ماڻهو ٿا چون الله کان بزرگ آهن الله جا ڪم ڪرائي ٿا ڏين. الله چئي ٿو الله چئي ٿو مان ته اهڙو آرڊر ئي ڪونه ڏنو آهي نه ڪو مان چيو آهي مون کي ئي خبر نه آهي ته اهو ڪم ٿئي ٿو ته توهان شرڪ شرڪ ٿا ڪيو الله تعاليٰ جو شان اوچو آهي ۽ الله تعاليٰ سان اهو توهان شرڪ هاڻي وچان ڪڍيم نه هاڻي ڪير ٻڌائي مون کي چئي سائين مون کي سمجهه ۾ نه آيو مان سنڌيء ۾ ترجمو ڪيان جي ڪير چوي ته معنيٰ ظالين آهي معنيٰ مينٽلي رٽارڊيڊ آهي يا چريو آهي يا ذهني مريض آهي نارمل ماڻهو هوندو ان کي ته سمجهه ۾ اچي ويو آئي نه سمجهه ۾ جيڪا مان ڳالهه ڪئي الله اها ڳالهه ٿو ڪري تنهن جي ڪري الله ڏاڍو ٿو ڪاوڙجي جيڪو رب جي گفتگو نٿا ٻڌن قرآن شريف گهرن ۾ پيو آهي ترجمو لڳو پيو آهي ۽ ڳالهائي ٿو الله پڪاري ٿو اچو اچو ته مان توهان کي ٻڌايان ته توهان کي ڇا ڪرڻو آهي جيڪو قرآن کان پري ٿو رهي اچو ته ڏسون ته الله ان کي ڇا ٿو چوي چڙ ته ڪندو نه الله سائين ڇا ٿو چئيس چئي ٿو جانور آهن والذين ڪفروا يتمتعون وياڪلون ڪما تاڪل الانعام جيڪي ماڻهو ڪافر ٿين ٿا قرآن کي نٿا سمجهن ته اهي جيڪي آهن سي اهي جانور آهن ۽ ائين ته کائيندا جيئن جيئن جانور کائيندو آهي معنيٰ ماني رکندا ته ٻوڙ ايڏا رکندا مانيون رکندا ٻيون شيون هتان چڳندا هتان چڳندا اهو جانورن جو ڪم آهي ليڪن رسول الله صلي الله عليه وسلم فرمايو آهي انهي آيت تي ان المومن ياڪل في معي واحد مومن ته هڪڙي آنڊري ۾ ٿو کائي والڪافر ياڪل في سبعة اماء ۽ جيڪي ڪافر آ اهو ستن آنڊرن ۾ ٿو کائي تڏهن ست طعام رکندو. انهيء کان پوء الله سائين ان کي چئي ٿو هي جانور آ. ان هم الا ڪالانعام بل هم اضل سبيلا جيڪي الله جي ڳالهه نٿا ٻڌن اهي جانورن کان به ڪريل آهن. وري چئي ٿو اهي گڏهه آهن جيڪي نٿا الله جي ڳالهه مثل الذي حملوا التوراة انهن جو مثال جنهن جي جنهن جي مٿان ذميداري تورات جي ڏني وئي يا قرآن جي ڏئي وئي يا زبور جي ثم لم يحملوها پر اها ذميداري ادا نٿا ڪن ڪمثل الحمار پوء انهن ماڻهن جو مثال آهي گڏهه وانگر يحمل اسفارا جنهن جي مٿان سيپارا پيل آهن. جيڪڏهن گڏهه جي مٿان تان ايم بي بي ايس جا ڪتاب رکو ته ڊاڪٽر ٿيندو؟ ها ته الله جو قرآن به جيڪڏهن ڪير نٿو سمجهي ته اهو گڏهه آهي. وري چئيس ٿو ڪتو. فمثله ڪمثل الڪلب، چي ان جو مثال آهي هڪ ڪتي وانگر، ان تحمل عليه يلهث، جي مٿان وزن رکندو تڏهن به سهڪندو، او تترڪه يلهث، ۽ جي وري وزن لاهيندو تڏهن به سهڪندو، معنيٰ هن کي ڇڏڻ وارو پريشان هوندو، ڊپريشن ۾ هوندو، ڪيڏو به پئسو هوندو، ننڊ صحيح ڪانه ايندس ۽ جيستائين هتي نه موٽندو، پوء ماڻهو چوندا سائين تون ڪم ٿو ڏاڍو ڪرين، تون هيڏي هيڏي پروجيڪٽ ڪيا آهن، مري پوندي، ڇڏ هن کي. اهي سڀ ڇڏي ڏي، معنيٰ وزن لاهه ۽ گهر ۾ ويهي رهو. پر گهر ۾ به ويهندو، ڊپريشن ڪانه ويندس، ماين سان وڙهندو، رڙيون ڪندو نوڪرن جي مٿان. مثال آ ته ان جو مثال ڪتي وانگر آ، چاهي مٿان ٻورو رکو تڏهن به سهڪندو، پر جي ٻورو لاهي ڇڏيو ته ويٺو هوندو آ ته سهڪندو آ نه، جڏهن وزن نه هوندو آ. اهو ئي قرآن ٿو چوي، الله ٿو چوي ته جيڪڏهن پوء توهان جي پريشاني نه ويندي، چاهي توهان ڪم ڇڏي به ڏيو تڏهن به نه ويندي. ٻيو چيو اٿئينس، اهو بڇڙو جانور آ. جانور ته کوڙ آهن، ڪتو به جانور آ، پر انسان جڏهن الله جي ڳالهه نه ٻڌي ته اهو انهن کان به بڇڙو جانور. ان شر الدواب عند الله، الله جي آڏو بڇڙو جانور اهو آ، الصم البڪم الذين لا يعقلون، جو ٻوڙا گونگا عقل ڪونه اٿن. هن کي جيڪو نٿو پڙهي ته معنيٰ ٻوڙو گونگو آ نه. جيڪڏهن الله سائين مثال جي ڳالهه آ، الله اچي ۽ چوي ادا هيڏي آ ڇوڪرا، ۽ هي اٿي به نه ته پوء چئبو ته هي ٻوڙو گونگو آهي نه، الله اسان سان ڳالهائي ٿو. پوء جيڪو نٿو سمجهي ته ان کي چئي ٿو ٻوڙو گونگو آهي. وري چئي ٿو اهي پليت آهن. ڪذالڪ يجعل الله الرجس علي الذين لا يؤمنون، جيڪو اهو ايمان نٿو آڻي الله هن جي مٿان پليتي رکي ڇڏي آهي. يا الذين آمنوا انما مشرڪون نجس، جيڪي الله سان شرڪ ڪن ٿا. الله ساهه جي رڳ کان ويجهو آهي. ويجهي کي ڇڏي 200 ڪلوميٽر تي وڃي مولن کي پڪارين ٿا ته الله فرمائي ٿو ته اهي مشرڪ آهن، نجس، اهي پليت آهن. ظاهر آهي ته اهڙي پليت کي ڌيء ڪير ڏيندو؟ اهڙي پليت جيڪڏهن کان ڪير ڌيء وٺندو؟ اهي پليت آهن. ٻيو وري الله چئي ٿو اهي گونگا آهن. قل انما انذرڪم بالوحي، رسول الله چئين مان ته توهان کي هن قرآن پهچائي ۽ الله جا حڪم پهچايان ٿو، توهان کي خبردار ٿو ڪيان. آئون توهان کي توهان جي زندگيء مان خبردار ٿو ڪيان هن قانون مطابق. ولا يسمع الصم الدعاء اذا ما ينذرون، ليڪن جيڪڏهن هڪڙو ماڻهو ٻوڙو آ ته اهو سڏ ئي ڪونه ٻڌندو، پوء ڪيئن هنن کي خبر پوندي ته الله ڇا ٿو چئي. ان کان پوء چئي ٿو ٻوڙو به آ گونگو به آ. مثل الذين ڪفروا، چئي ڪافرن جو مثال آ، ڪمثل الذين، ان انسان ينعق، جيئن هن جي ڳچيء ۾ ڪو طوق هجي، بما لا يسمع الا دعاء و نداء، جو نٿو ٻڌي نه ڪو رڙ نه ڪوڪ، صم بڪم، ٻوڙو آ، گونگو آ، عمي انڌو آ، فهم لا يعقلون، اهي بي عقل آهن. جيڪو الله جي ڳالهه نٿو ٻڌي اهو ڇا آهي؟ بي عقل آ. مثال آ ته هڪڙي روڊ تي ٿو ماڻهو وڃي، پويان ٽرڪ پئي ٿي اچي، هارن به پئي ٿو ٽرڪ وارو وڄائي، پر هي وري ڪڍي ٿو درسني چئي ٿو ڏسان وار سهي، وري وار ويٺو ٺاهي ۽ هوڏانهن جيڪا رڙ ٽرڪ جي پئي ٿي پئي ان جي پرواهه ڪانهي، چڙهي ويندس نه مٿان. ته هي به الله جا حڪم آهن اسان جي لاء ضروري. مرڻ کان پوء هي اسان کي قانون ڪم ايندو. هن تي هلنداسين ته هن دنيا ۾ اسان کي صحت ملندي، رزق ملندو. هن کي ڇڏي ماڻهو ڪنگا پيو ٿو ڪري، وار ڪري ته هي بي عقل آهن. الله هن کي چئي ٿو جاهل، خذ العفو، تئين انهن کان درگذر ڪيو، وامر بالعرف، انهن کي نيڪيء جو حڪم ڪيو، واعرض عن الجاهلين، جاهلن سان واسطو نه رکو. اهي جاهل آهن، انهن سان گهڻو واسطو نه رکو. بي عقل ۽ جانور. ام تحسبون اڪثر يسمعون يعقلون، الله چئي ٿو توهان سمجهو ٿا ته اڪثريت نائنٽي پرسينٽ هن قرآن کي ٻڌن ٿا ۽ سمجهي پڙهن ٿا؟ ڪون ٿا ڪن. مان ڪون ٿو چوان، الله ٿو چئي. چئي نائنٽي پرسينٽ ڪڏهن قرآن کي کولي سمجهڻ جي ڪوشش ئي ڪون ٿا ڪن. پوء اهي ڪير هن؟ ڏسو نه، انب الله جا کائون، شيون الله جون کائون، رزق الله جو کائون، سڀ ڪجهه الله جو کائون، ليڪن اهو نه سوچون ته اهو رزق ڪنهن ڏنو آهي، اک ڪنهن ڏني آهي، هي جيڪو مادو آهي اهو هضم ڪيئن ٿو ڪري، وري جيڪو ڪن ٻاهر نڪري ٿو انهيء تي به الله کان دعا گهرڻي آهي ته جيڪو الله سائين جيڪو سو تنهنجو شڪر آهي جو اهي ڪن مون کان ٻاهر نڪتو آهي، اذهب عني عذاب عافاني، دعا گهربي آهي ڪاڪوس کان پوء ڇا چئبو آهي الله جو شڪر آهي اذهب عني عني پنهنجو ها اذهب عني اذيٰ و عافاني، اها جيڪا مصيبت منهنجي پيٽ ۾ پئي هئي، انهيء کي ڪئين ۽ منهنجي بچت ڪري ڇڏيائين. آهي نه، جي نٿو نڪري پوء ڇا ڪندؤ؟ انهيء تي به الله جو شڪر ڪرڻ ته جيڪو ماڻهو الله هيڏيون شيون الله جون کائي، پوء ان کي الله جي پرواهه نه هجي ته پوء انهيء کي ڇا چئبو؟ گڏهه چئبو، جانور چئبو نه؟ ڪڏهن به گڏهه جيڪو آهي سو توهان جو گاهه کائي شڪر ڪندو آهي ته ٽنگ کي مٿي ڪري چئي thank you, ڪڏهن ٻڌي اٿو؟ ته انسان به ائين آهي. سو الله فرمائي ٿو ان هم الا ڪل انعام جيڪو الله جي ڳالهه کي نٿو سمجهي اهو آهي جانور بل هم اضل سبيلا پر چئي ٿو انهي کان به ڪريل آهي ريزن جانور ته جانور آهي پر انسان جانور ٿئي ته بڇڙو وڌيڪ چئبو نه ان کي وري چئي ٿو هي گمراهه آهي الله فرمائي ٿو الم تر الي الذين ڇا توهان انهن ماڻهن کي ڏٺو آهي يا انهن جي باري ۾ سوچيو اٿو يزعمون انهم آمنوا بما انزل اليك وما انزل من قبلك ته اهي ماڻهو آهن جيڪي ايمان آڻين ٿا جيڪو هي قرآن تو تي لٿو آهي يا جيڪي ان کان اڳيان ڪتاب آهن انهن تي ليڪن ان جي باوجود ان جي باوجود ته هن ستيء تي هلن هن جي قانون تي هلن يريد يريدون ان يتحاڪموا الى الطاغوت ۽ وري به هن قانون کي ڇڏي اهڙي باطل قانون ڏي وڃن ٿا هن قرآن جي آيت ۾ هن ڪورٽن ۾ ڪيس کڻي وڃڻ به گناهه آهي پر ڇا ڪجي ڇو ته هي ڪوڙ آ. هي سڄا قانون ڪوڙا آهن. توهان ٻڌايو ته هڪڙو ماڻهو توهان تي ايف I R ڪٽرائي سائين مون کي پستول ڏيکاريو ته ٻه منهنجا شاهد آهن ڪوڙا شاهد ڇٽ سڪ ٿي ويو نه پوليس وارا ته چوندا ته واهه واهه لئي ٿي وئي اهو پوء اٺ سال پيو شنوايون ڀريندو اهو قانون آ. ته چئي ٿو جيڪي ههڙي ههڙي قرآن جي هوندي شرعي نظام جي هوندي جيڪڏهن توهان اهڙن قانونن تي وڃڻ جي ڪوشش ڪندؤ قد امرو ۽ يڪفرو به جڏهن ڪي حڪم آ ته انهن قانونن جو انڪار ڪري ڇڏيو ويريدن الشيطان ۽ يضلهم ضلالا بعيدا ليڪن شيطان توهان کي گمراهه ڪيو ويٺو آ ته ڀلي توهان ذليل ٿيو انهن قانونن تي پنهنجي بيعزتيون ڪرايو ۽ پريشان ٿيو سڄي عمر تنهن جي ڪري اسان کي کپي ته جيئن ڊاڪٽر اسرار احمد تنظيم اسلامي ٺاهي، حقيقت ۾ تنظيم اسلامي نه هي انهن منڪر جي جماعت آ، يعني برائيء کان روڪڻ جي هڪڙي جماعت هوندي آ امر بالمعروف معنيٰ ماڻهن کي نيڪيء جو حڪم ڪرڻ، ادا نماز پڙهو، مان توهان کي قرآن مان ڏيکاريو ته اهو جيڪو ڪم آ معذورن جو آ، انڌا، لولا، لنگڙا، غريب مسڪين انهن جو ڪم آ ته ٻانهون ٻڌي ماڻهن کي نيڪي جو حڪم ڪن ليڪن جيڪي ماڻهو صحت مند آهن پئسي وارا آهن انهن کي ٺاهڻ کپي جماعت نهي عن المنڪر معنيٰ برائي ڪندؤ وڙهنداسون برائي ختم ڪندؤ نه ڪندؤ توهان سان ڪونه ڳالهائينداسين توهان رشوت وٺندو توهان جو بائيڪاٽ ڪندو اها جماعت اها آهي اصل نهي عن المنڪر جي جماعت ته جيڪو سو الله سائين فرمائي ٿو ته اهو شيطان آهي جو انهن ماڻهن کي گمراهه ڪري ٿو ڇڏي غير قانون شيون هلن پئي ٿيون اسان خوش لڳا ويٺا آهيون بهرحال بهرحال مان الله تعالٰي کان دعا ٿو گهران الله سائين اسان کي سمجهه عطا فرمائي ۽ قرآن شريف جا سنڌيء ۾ ترجما ٿيل آهن توهان کي کپي اسان کان وٺو جيڪڏهن ان جي مٺائي آهي اها ڪير غريب آهي نٿو ڏي اسين مفت ۾ ڏيڻ جي لاء تيار آهيون پر نڪري اسان کان وٺو ۽ گهر ۾ وڃي رات جو تهجد ۾ صبح جو گهٽ ۾ گهٽ روزانو هڪڙي سيپاري جي ڳالهه الله جي ٻڌو ته الله ڇا ٿو چئي جي عربي اچيو ٿي ته پوء ته واهه واهه پوء ته زبردست پر جي توهان جي ٻولي نه آهي ته توهان پنهنجي سنڌيء ۾ پڙهو ۽ حقيقت ۾ دنيا ۾ جيڪو اسلام ڦهلجي ٿو عربيء سان ڪونه ٿو ڦهلجي ان جي ترجمي سان ٿو ڦهلجي انگريز جيڪي عالم آهن ان کي عربيء جو لفظ به ڪونه ٿو اچي ليڪن هن وٽ قرآن هنڊريڊ پرسينٽ صحيح اٿينٽڪ قرآن انگلش ۾ آهي چائنا ۾ چائنا ۾ آهي هر دنيا جي ٻولين ۾ قرآن موجود آهن تنهن جي ڪري جيڪو آهي سو اسان کي به کپي ته الله جي اسان ڳالهه ٻڌون نه ته پوء هي گڏهه به چوي ٿو جانور به چوندو ڪتو به چئي ٿو پوء هاڻي سڀ پوء اسان اهي ئي ٿينداسين.